هلي الائي ڇو دير ڪئي لسي نه وٺي آئي ڊيزل تي. السلام عليڪم بابا پمپ خوش مزي ۾ ٺيڪ ٺاڪ بهاري ٽاٽايون هي ٿورو ائين مٿي ٿيندو ڪر ته خبر ته پئي ته ٻه ماڻهو بيٺي ٿا ملن ويهه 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 وعليڪم السلام ويهه بابا ويهه ڊيزل بابا ڳالهه نه پڇ. مان به ڳوٺ ۾ وڏا پوسٽر بينر هڻي آيو آهيان جنهن ۾ سيٺ ڌنو ۽ سدورو ڌاڙيل بيٺا آهن، وڏي ماڻهن جي رش اٿئي انهن تي. واه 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 جو ڪم ڪري آيو آهين ڊيزل تي. ڪم ته اڃا ٻيو به ڪري آيو آهيان. ايڊوانس بڪنگ جو اسٽال به هڻي آيو آهيان. بابا ڌنو ميوزيڪل نائيٽ جي بهار لڳي پئي آهي بهار. اوهان ڳوٺ جو چڪر ته هڻي اچو. ڏسو ته سهي مشڪرا ڪيڏا خوش لڳا پيا آهن. اڇا جيڪڏهن اها ڳالهه آهي ته پوء هلون ٿا مشڪرن جو ڳوٺ به گهمون ٿا. ماڻهو ايڊوانس بڪنگ ڪرائڻ جي لاء قطارون ڪيون بيٺا آهن. وڏي رش لڳي پئي آهي بابا وڏي رش. مان چوان ٿو اڄ ئي اسٽال کوليوسين نه ته اڄ ئي سڀ ٽڪيٽون وڪامي ويندئي ها. ڀلا گهڻي رش ڪهڙي فنڪار جي پوسٽر تي آهي؟ هو ناهي نئون فنڪار آيو آهي. سهڻو ڇوڪرو، ڪتن تاڙيون، ٻٻڙ باهيون، ڏاڍيون ٽوايون. اڇا اڇا ته اهو فنڪار جنهن اهو ڪلام ڳايو آ توايون سوايون آيون ڙي آيون. مٺل تو به وڏو ڪم ڪيو آ ان ڪري منهنجي خواهش آ ته انهي پروگرام جي ڪمپيئرنگ به تون ڪر. مان؟ هل ڙي بندوق تنهنجو. ٺيڪ آ. هاڻي هيئن ڪر، آس پاس جي وڏيرن جي لسٽ ٺاهه ته ڪنهن کي خاص مهمان ڪنداسين ۽ ڪنهن کي خصوصي مهمان ڪنداسين ۽ ٻڌ انهن کان پنج پنج هزار وٺنداسين ڊيزل تي. ها ها ٺيڪ آ، مان اصل هينئر ئي لسٽ ٿو ٺاهيان. مٺل تون هتي ويهي لسٽ ٺاهه ته مان مشڪرن جي ڳوٺ جو چڪر هڻي اچان. هل ڙي بندوق تنهنجو. چاچو ڦري ۽ پمپ ته ڪمال ڪري ڇڏيو. سڄي ڳوٺ ۾ ۽ آس پاس جي ڳوٺ ۾ تنهنجا هيڏا وڏا پوسٽر لڳي ويا آهن چاچو. چاچو هر گلوڪار ۽ اداڪار سان گڏ تون ائين بيٺو آهين ڄڻ بلب جي ڀرسان ميڻ بتي پئي آهي. ڀلا سدوري سان گڏ منهنجو فوٽو آهي؟ آهي چاچو، سدوري سان ڇا، ماسي بصرا سان گڏ به تنهنجو فوٽو آهي. جيڪا چوندي آهي بصرا ڪچي هجي يا پڪي. منهنجا فقير به ڦرندا ٿا وتن چاچو. ڀلا شمن اميرالي سان منهنجو گڏ فوٽو آهي؟ آهي چاچو، اهو پوسٽر ته ڳوٺ جي چوڪ تي لڳل آهي چاچو. ۽ هو ناهي وڏن وارن واري مائي. مائي نه مڙسالو. اهي ميلا نصيبن جا. ان ڦريء ڇوڪريء ته اسان جي لئه ڪرائي ڇڏي. ڀلا پوسٽرن تي ٻيو ڇا آهي لکيل؟ چاچو، پوسٽر تي لکيل آهي ته ڌنو ڌوٻي جي سالگرهه جي ڏينهن تمام وڏو ميوزيڪل پروگرام ٿيندو. هلنا دينگي. سوپ سيريل مشڪرن جو ڳوٺ سيزن ٽو جا تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.